ክቡራን ተመልከተና ፕሮግራምና ገዛ ተጋሩ ይባሃል ውስጣው ጉዳይና ንዝት የሉ ንመኽረሉ ፕሮግራምና እዩ ዝቀረጻና ከናውነ ዘለና ኣብ HZ ግራንድ ሆቴል መቀለ እዩ ሎምን ነጋገረሉ ዛዕባ ነጋዶና ሰብ ሃብቲ ትግራይ ኣብ ከመይ ዘለ ኩነታት ይርከቡ ዝብል ኮይኑ ዕድማታ ጋይሽና ቀሪብና ኣለና ዘሎም ስራሕ ኃላፊነትን ስሞም ክገልጹና እዮም ካባኻ ከጅመርሞ ስምካን ኃላፊነትካን ነተመልከተና ትግለጸልና ጽቡቅ ክብረት ያበልና በዝዕለት አጋይሽናይ ሎሚ ሚዲያ ገርኩም ስለዛ ዓደንኩና ልዑል ክብሪ يجبأكم أولاد بورد تكال أبنتنا جور مدينة علي بحال نيلنا ما كنت ولا ياو شمية وبرهانة جوروني بحال أو ناقل سرح ناي بيجان الاستيت سرح مكايدة بس هنا ياو تكال وكيل زي خنقطر نقدر محفر سبن بعليد بس ساقمات ناي زي حلفة هونات ذلني أستاذن ذلني سميتن مجلسية حيا لهم نجحني بهال نجاداي أبنت بورد تكال أبنت أبنت ما أول بورد تكال أبنت أوكي أبنت مالت ناي نجادو تكراي محوري أوكي سلسي كم تزفلت نصوب نزحنا فعمتات ያው አብላ ተጋርዝ ዝበጽሕ ጸገም ብላህና ንፈልጣይና ነውሕ ግዜ ጸኒዮም ታካና 7 ዓመታት ኮይኑ ወሉ ኮይኑ ግን በተለይቱ ጀኖሳይዳዊ ጦርነት መሰቃጠነ ኣብ ነጋድና ኣብ ህዝብና በመላ ትግራይ ብዙሕ ክፈታት ተፈጺሚ ብዙሕ ጸገማት ወነጋቲኒ እቲ ነጋዳይ ሰርሐሎም ዝነበሩ ትካላት በሙሉኦም ዳርጋ ዓንዮም እዮም እቶም ለው ዝበሃሉውን ካብ ስራሕ ወጻእ ኮይኖም እዮም ጸኒዮም ሰርሐ ዝግብኦ ተኸረኽቦ ዝግብኦ باقوا خركز أيك علىنا استي هذه من تكونات النيو طلع لنا نايتو نجاري محبرسة نايتو سبهافتي كونات تمتينيو تنسفلنا كأخ عندنا تمرك قرنا تنجاري من تكونات اللزول أنا بكلت دارجة كاتاجور غيرنا تنريا نمرأي من تخمشي هذه بمسرته ناي كم تجارو كم حرسة نقدي دمبر يولن حصر يولن زرن بهرنون يولن كم تجارون بقلمون نأمنن أبيت كرنعنا تعد خدنا إن نسرح نيرنا مالتي تاو كل تكن فل يازل زلقو حزيك المطرنتن دحر طرنتن إن خنري أسل زدلقيه كالمطرنت نقدينا كم تعنتوا زولكوا منهم دمبر سلازي ولو تنقدي أما لا أنا تهاجر كيدي سرحني رجل كأكل تشحن شو من تنتحجو أبو غندر زنورة نقدينا أب استفعل على كتمات دسية دهات ولا تخل ولدي دهات ولا تخل زنورة نقدينا دارجا نقدونا تحدقة بتقل الله كافت زنورة محورة ومنورة كافت نورة نقداو سرحتي ناتوارر يمزيو ناتوارر ناتشوشة مزيو بدحريو أقطعمتي استفعل عليه حتوتان نيرو تنقاداي ناب أب ملاز هاجر كينا نصرح لنا زول عدنا يا زول ابنة سلازلو سكع زحزي جن زيك خبرنا لويلو تحق من قصون كم عراروني حتى نيرو جن زي كم زلنا هالي عندنا أبرز أجمع زين عندنا بتي كلتشان 10 سنين استجوبرت أورنت عندنا تقلالاتي نقدم حوارسب بستفعل على تكالات تلقي حوازن ورا بستفعل على ملكوع بتورنت موزحته عنيو زتزرف الله حزيت نقداي ويل نزول نقر تنقداي منم عينت أبنقدا من قصاص يكون أنزله سرح دو بيلو زنور القحون كم تزولنا يو زعان والله استزرف الله ني لايف بروتكشن ون نخنبر نخبلون تي ولا تستلقحون تقلالا يلا نحزي تناي لقحت نقرات حزي توسخ لقحتون فقد اللي كالن تي داق منسى تقرايون كمسي كالن داق محوي تقرايون كمسي كالن
ስለዚህ ተነጋዳይ ኣብ ሕማቅ ኩነታት እዩ ሕጂ ኣብ ኩነታት ለ ዝብል ተነጋዳይ ከማሕበረሰብ ውድቀት ገጢሙ ዘለና ኣብ ሕማቅ ኩነታት እዩ ዘሎ ተነጋዳይ ንግዲ ማሕበረሰብ ትግራይ ያው ዝገጠሙ ሓደጋ ልክዕ ምስቲ ማሕበረሰብ ናይ ካልኦት ክልላት ዝወዳደር ኣይኮነን መሰረቱ እንታይ እዩ ከምቲ ዝበሎ ነጋዳይ ትግራይ ኣብ ዓዱ ከየልምዕ ብናይ ካብ ወራር ሻዕብያ ጀሚርካ ዝነበረ ኩነታት ክንሪኦ ይግባአና ካብ ዓድኻ ተፈናቂልካ ኣብ ካሊእ ዓዲ ዝተኸልካዮ ትካል ሕገ መንግስታዊ ሓደር ኣለና ወይም ድማ ከለላ ኣለና ኢሉ እዩ ኢንቨስት ገይርዎ ፈቆደው ገሊዮ ውሽጢ ዓዲ ገሊኻ ያው ኣብ ካልኦት ክልላት እዚ ከምቲ ዝበሎ ብ2008 ዓመተ ምህረት ናይ ጎንደር ኩነታት ክጅመር ከሎ ክሻዕ ጋምቤላ ዝነበረ ክሻዕ ኣሶሳ ዝነበረ ጅጅጋ ዝነበረ ኣዲስ ኣበባ ዝነበረ ኩሉ ነጋዳይ ኣብ ንወልድያ እውን ዝዓበየ ማለት እዩ እዚ ዝነበረ ሽግራት ሃዲሙ ናብዚ ብምምፃእ ንብረቱ ተወሪሱ ባዕሉ ተኣሲሩ ዝተቀተለ ዝተጨፍጨፈ ብዙሕ እዩ እንኳን እንደ ንብረትስ ማለት ብሂወት እውን ሰኣነሉ ኩነታት እዩ እቲ ናይ ፖለቲካ ጉዳይ ኣብቲ እዋን ዝነበረ ኩነታት ዝጅምር ነበረ ፖለቲካ ሰኣን ቀልጢፍካ ክመዓራረ ጌርካ ነጋዳይን ነባራይን ክንዲ ምድሓን እናፀበበ ብምኻዱ ያው ናይ ፖለቲካ ለውጢ ኣጋጢሙ እውን ናብ ዝባእሰ ኩናት ምስ ኣተወ ያው እቲ ዕንወት ገዲዱ ማለት እዩ ስለዚ እቲ ጥፋት ኣብ ማእኸል ዓዲ ይኹን ኣብዚ መጠኑ ክፈላለ ይኽእል እምበር ኩሉ ነጋዳይ ትግራይ ተጎዲኡ ካብ ዝዓበየ ሻዕ ዝተሓተ ማለት እዩ ላዕሊ ዝነበረ ኣብ ማእኸላይ ዝወረደሉ ማእኸላይ ዝነበረ ናብ ዝተሓተ ዝወረደሉ ብስሩ እውን ምስ ገንዘቡ ዝጠመየሉ ትካላቱ ዝዓነውሉ መኪናታቱ ዝሰኣነሉ የስታውስ ኣብዚ እናሃለኹ 2013 ልዕሊ 5,000 ገለን መኻይን ገልባጭ ተወሲድና እዩ ካልኦት መኻይን ሓዊስካ ማለት ናይ መጓዓዝያታት ስለዚ ነጋዳይ እዚ ብጣዕሚ ዝተባሳወሰሉ እዚ ድማ ድሕርቲ ውድቀት ደርጊ ዝኣከቦ ገንዘብ እዩ ናይ ባዕሉ ፃዕሪ ዝኣከቦ ኣኪብና መንደቕ ኣኪብና ኢንቨስትመንት ኣኪብና ኢንዳስትሪ ዘእተወን ብምለን ያው ንድሕሪ ተመሊሱ እዩ እንታይ ሓዊሱ እዩ ሰሪሕዎ ልቃሕ ሓዊሱ ልቃሕ ድማ ውዕል ኣሎ ሓደ ነጋዳይ ምስ ባንኪ ውዕልን ክኣስር ከሎ ሰላም ኣሎ ኢሉ ድሕንነት ኣሎ ኢሉ ተኸሰርኩ እውን ክከሓስየ ኢሉ ኪሳራ ብክልተ መንገዲ ይመፅእ ብናይ ባዕልኻ እውን ሳና ፍልጦ ብናይ መጀር ፎርስ ኣብ ዝኾነ ጉዳይ ናይ መንግስቲ ወይ ድማ ናይ ሃገራት ውሽጢ ሃገር ከምዚ ናይ ህዚ 7 ሃገራትን ልዕልዩን ተሓባቢረን ዝገበሮ ልዕሊ ዓቕሚ ናይ መንግስትን ዓቕሚ ህዝብን ዝኾነ ጉዳይ እውን ሓዊሱ ኣብ ግምት እትዩ ልቃሕ ዝህብ መንግስቲ ማለት እና ልቃሕ ንክህብ ከሎ 20 ዓመት ታይሉ 20 ዓመት ሰሪሑ ንክምልስ እምበር ኩነታት ብዝተፈጠረ ሃንደበታዊ ከይስራሕካ መልስ ኣብ ርእሲ እውን ኢንተረስት ወይ ድማ ወለድ ክጥይቆል ዘይግባእ ብምጥያቑ ተወሳኺ ሕማም ኮይንዎ ማለት ካብቲ ድኽነት ወፂኡ ፃዕራዕሪ ኢሉ ኣብ ዝኾነ ቦታ በፂሑ ዝነበረ ነጋዳይ እንድሕሪ ዝመልስ ጦርነት ገጢሙስ ብድሕሪ እውን ዝወሰድካዮ ይመልስ ከምዚ ነስያ ሂባት ልምንዛ ዓይነት ገይርዎ መንግስቲ ማለት እዩና ኣብዚ ነጋዳይ ትግራይ ብጣዕሚ ልዕሊ ዓቕሚ ዝኾነ ጾር ኮይንዎ እዚኣ ያው ካብቲ ጅመር ኣነ እውን ተሳቲፈላ ስለ ዝኾንኩ ልዕሊ ሓደ ዓመት ዘቑፀረት ሕቶ እያ ዝሕቶ እዙይ ሓጋዛይ ኣካል ተሓዊስዎ ቀልጢፉ ነዚ ክድሕነ ምግባር ዝነበረ ምዝንጋዓት እውን ንባዕሉ ነቲ መንግስቲ እውን ፌደራል ይኹን ዋላ ኣብዚ ዘሎ መንግስቲ እውን ብትክክል ዘይተገንዘቦ ጉዳይ ኣሎ ኢሉ ይግምት ኣይተፃዕረን ኣይተፈተነን ማለት ኣይኮነን ግን ክንዲ ዝድለ ኣይተኸደን ዝብል እምነት ኣለኒ ማለት እዩ ስለዚ ነጋዳይ እዙይ ኣብ ርእሲ ንብረቱ ዓይን ዋና ኣጥፊ እዩ እቲ ኣሽምባይዶ ልቃሕ ክምልስ ኢንተረስት ክምልስስ ዓይን ዋና እውን ጥፊ እዩ ክንርኢ ንኽእልና ኣብ ሕሞራ ራያ ዝተፈላለዩ ኢንቨስትመንት ዕብይ ዝበለ ጫፋጫፍ ቦርደራት ዘለዉ ነጋዶ ብጣዕሚ እንኳን ናይ ነጋዶ ናይ ትምት ትካላት እውን ተጎዲኡ ንግዲ እሱ ናይ ንግዲ ናይ ህዝቢ እዩ ናይ ህዝቢ ንብረት እዩ ጠፊኡ እና ኣልመዳ እኒ መድሓኒት ፋብሪካ ካልኦት ናይ ግለሰባት ፋብሪካታት እውን ክትሪኦ ከለካ ንግዲ እዩ ናይ ህዝቢ ስለ ዝኾነ ማለት እዩ
كم ناي درجة حاسبو زودم عبيتي نبرات هز بقربا جزء خدكو زي يقولوا إنفستمنت أفيامين سلازي نزيد ما ياو إذا أنت نيركا مجلس انترستون حواس سيكون أنتو علي هذا نقدر يلقح وسد وعلى السر تاين هجبريو أبستناوح وان صريحون يخملسيو أبستو هاو كونترات وان ندها زي ملسو عندهم شجرو ترايو تاي شجر كايلو دقة فيفكا دقيفكا أبستناوح جزيون وي لقح وسيكا كده لزخل من قد خاتجبر كمي إنفستمنت زي سيترفنا بالعلي عقم زخوانة قداي بزي ملكته قداي بناي منقصات مرقح نقدر زي ملكته لقح ملس زي ما تأكل كم زيكونا ما دي سلزي أبرز شيء خان تايتوسي هو لقح بلي وهاب الناس رحنا خن ملس تبالون تاستو هابت لقحات كا أسرت 400 أو كابت استفقده زيا قدم حدا نقدر يتوسطنا برا ما دي سلزي أبز تقرأ يزلنا أسرت 400 أوي كاشو عت مالت كاو حدا بيلين 300 مليون وسرز عينات مالتي زي خا حدا سد وسطنا برا ده حدا سد وسطنا برا بتعمي زين تاي ترجمولو زبل نقدر نزرده سب تردي وين زي ترده نمرد أزاكل جن شو عتميتي حدا بيلين تفقد كاس حدا بيلين ككم بروجكتو ككم نقدي خاطر زقباك نمنتاي إنفستمنت تنقدر كعبن تقينو زقبا بتو كولاترال مسرت غيركا بتو بروبوزال مسرت غيركا إيخا لقحتة أنا قد كمل السيقل ده يخيلن كولاترال ما تحجايا وين ما تها بروجكت تقم كمالتي زيجن شو 100 مليون زقمت 300 جين تكافل نخلو تقرأ إذا عينت وين ما نخلو محرا إذا عينت إيه هذا 400 أو مالت كتبتنا خلخان أنت يتجبر زي توفر زي تنفر تقول مالتي نفط 400 أو زبل خن ملسينا من بحدي يحقدي خمي كما أزيد جميل زبل نجار كان ملسل لنا حساب قبل عليه هرمون نزول حوايبون هاكمل أب كم يكون تعطل زبل نجار سخست هو تي مزحت قلي طم يوم تمحواتي نجار يتقرأ فلست إلى مغلانة هذا نورتون هوتون صان هوتون يلا نورتون يلا هذا نورتو ديمو أفسدت نبر عمل السودان نجدينا ثالثاي نورتو ديمو جنا وش تعدل ولا 6 ساعات مخفل بنك ساعات أفسلست يزولو تناي تجري نجدي كنتات لذي مزحت قلي طمّا تي نخلي أو السودان هو ينسل غح خفلي بهالل مويتس نورتون تزريفه وديمو بطرنت لغح خفلي بهالل تزلون نسرفايفال 3 عامات 3 عامات طرنت زناره 5 توهاله 1 مليون تهلينا خاص ب500 شيخة تغيره شيخة نحن كنت الخندين يرتستوسي هذه بالعوان هذه خفلي بهال الله كلاي أو حمارة أو الله ما تأ زود منورت وديمو كبنك تلك حد وين قوي حنتوي تتكال وحنت جذات حزقها تلقح تجذا سن حودي ما نخل جذا نخل نورت كولاترال نخحزتهم بنك تاتونا من قصاص الله كم بحديث مسألة دي ويسكتموا نفتو أجريمنت أفتسمع معنا نيريزي أفتسمع معنا تلقحت الله هذا جذا زي حز تلقح الله أنت وينها نذا جذا زي أطرح حرج كوسر تقول ذا جذا زي أنت ودي ما نخل جذا تقول زول حزي حس أفتح الصلاة الزنبر نبرت ودي مولو صلاة حجاب مولو ودي مونيو جن أب صلاة زلونس حس خالي هابتنا تعلشس لا تعلشس نحرج كوتس إيد الله أوكي نحرج كوتس إيد الله لازم نجاري تجراي أو سعزي أب بتعمي وخاف أكون تاتل كله
ጀመርካ ዝነበርካ 14% ካብቲ ድሮ ዝልቃሕ ዝነበረስ 14% ክወስድ እዩ ዝበሃል ኣሎ እቲ ዕዳ ዝነበረ ተለቅሕ ዝነበረ ድን ክንደ ዝዎ ዘለውስ ወይስ ንተሓድሽ ልቃሕ ዝጥይቅ እውን ከምኡ ዝዎ ዘለው ካልኣይ ሕተይ ዝነበረ ሕጊ ድዩ ፀንሐ ሕጊ ዲኹም ነይሩ ማለት ህዚ መውፅኦም ዘነዩ ካበይ ዝመፀ ሕጊ እዩ እዚ ምክንያቱ ንመትሐዚ ተግምቶ ኣሎ ክንደይ የውፅእ እዩ ተዘይመሊሱ ሳብ ክንደይ ብሓራጅ ሽየጥ ይኽእል ወይ ናይ ባንክ ገንዘብ ከመይ ጌርኩም ደስ ይኽእል መድሕን ከመይ ጌር ይኸውን ዝብል ነገር እዩ ነይሩ ኣዋጅ ኣሎ ወይ ዝሓስብና ስለዚ ካበይ ዝመፀ እዩ 14% እዩ ንትግራይ ዝወሃቦ ንኸይወሃብ ወይ ድማ ቀስናልካ ካብቱ ንግድን ካብቱ ናይ ኢኮኖሚ መዋቕር ምውፃእ ተጋሩ ንምርካይ ዝተሓሰበ ዓይነት ዶ ይኸውን ካበይ ዝመፀ እዩ መፅቡቕ ብዝበለፀ ቦምበር ገልፀ እዩ ግን ኣነት ናተይ ርዲት 14% ህዚ ብዝቐረባ ግዜ ቅድሚ ዓመት ኣካባቢ ዝተወሰነት እያ ቅድሞ ይነበረን ከምዚ ዓይነት ነገራት ነጋዳይ ቅድሞው ዝሓተቶ በቱ ንብረቱ መተሓጃው መሰረት እናተገበረ በቱ ፕሮጀክቱን እዩ ዝወሃብ ነይሩ ማለት ኩሉ ኣሕራ ዓይነት ይወሃብ ነይሩ ማለት ኣይኮነን ግን ከከም ፕሮጀክቱን ከከም ኮላተራሉ ዝወሃቦ ዝነበረ ግዜ እዩ ናይ መመለሲ እዋኑ እውን ንዓመታት ካብ ዝተሓተ ዓመት ካብ 2-3 ዓመት ጀሚሩ 20 ዓመታት እናቱ ኩለን ባንክታት ናይ ባዕለን ሕጊ ኣለወን ልምዓት ባንክ ናይ ባዕላ ሕጊ ኣለዋ ኢትዮጵያ ባንክ ከምኡ ተንግሊ ባንክታት እውን ከምኡ ሕዞ ኮላተራል እውን ከከም ናይ ባዕላተን ዘፅንዖ ቢዝነስ እዩ ነይሩ ስለዚ ፍሌክሲብል ነይሩ ክበሃል ይከኣል ክሽዑ ትሕዝ ግን 14 ሚእታዊ ክወስድ ምግባር እንታይ እዩ ኣነቲ ናተይ ግምት ያው ቶታሊ ነቲ ሓፍሓፍ ዝብል ነገር ንመንግስቲ ክወዳደር ጀሚሩ ዝነበረ ነጋዳይ ንምትሓትዩ ዝብል እምነት ኣለኒ ብስሩ ነው ንምቕርቃር ብፍላይ ንተጋሩ እሱ ያው ብትጋሩ ሰበብ እንዲሁ ነው ኩሉ ንተጋሩ ጥራሕ ተገይሩ ከይበሃል እዮም ቶም ካልኦት እምበር ንሳቶም ተዕድል ዘይሰኣኑ ይሰርሑ ኣለዉ ንሳቶም ተተቐርቂሩ ዘሎ ትግራይ ምክንያቱም ያው ታ ናይ መጀመርያ እውን ታ ፅንተት ወይ ድማ ታ ወራር እውን እዚኣ ዓለማ ኣሳ ትግራይ ምድካይ ስለ ዝኾነ ሶ ዛ 14 ሚእታዊ ማለት 1 ቢልዮን ብሄራዊ ባንክ እንተፈቂዱ ወይ ድማ 1 ቢልዮን ተተፈቂዳቶ ኣንበሳ ካብዚአንስ ንነጋዳይስ ክንደይ ትህብ ዝብል ነገር ዝተቐመጠት ኮታ ይመስለኒ ንሳ ማለት እዩ ስለዚ እዙይ ሓደ ከምኡ ዓይነት ፐርሰንተጅ ከተውፅእ እውን ሪዝነብል ኣይኮነን ንምንታይስ ሓደ ነጋዳይ ክሻዕ ኮላተራል ዘተሓዘ ክሻዕ ናይ ንግዲ ዘርፍ ወይ ድማ ናይ ኢንቨስትመንት መዋፃኢነቱ ኣሚኑ ይኽእለ እየ ሰሪሐስ ክምልስ ይኽእል እየ ሻዕ ዝበለ ኣብ መንጎ እቲ ባንክን ነጋዳይን ዘሎ ጉዳይ ክኾን ዘለዎ እምበር መንግስቲ ክሻዕ ክንዚ ዓይነት ሬስትሪክሽን ወይ ድማ ሲሉ ክልከላ ዓይነት ንሹም ይውጣ ዝበሃል ሕጊ ናይ ፋይናንስ ናይ ዓለም ሕጊ እውን ዘሎ ይመስለኒ ማለት እዩ ስለዚ ታዩ ንትግራይ ብኸመይ ትረክብ እያ ንትግራይ ንበይኑ ሕጊ ከይተውፅእ እታ ሕጊ መንግስቲ ኣይትሕልፍን እቲ ሃገራዊ ዝኾነ ዘተኣሳስረና ናይ ፌደራል ጉዳያት ኣሎ ስለዚ ንትግራይ ክትብል ነቶም ተወሰኑ ናይ ከላት እውን ዝልክም ዓይነት ኣሎ ነኦም ድማ ካሊእ መማረፅታት ኣሎ ነቲ ትግራይ ዘይረኽቦ መማረፅታት ዘለዎም ኣሎ ንኣብነት ነፃ ቅራፅ ምእታው ገለታት ንትግራይ ክንዶ ይትፈቐደሉ ክንቱ ካሊእ ክልል ማለት እዩ ወይ ድማ ካልኦት ናይ ዶላር ዕድላት ማለት እዩ ስለዚ ብብዙሕ መንገዲ ነዚ ትግራይ ከመይ ጌርካ ኣብ ትሕቲና ነእትዎ ዘበለ ይመስለና ማለት እዩ እዚ ሓግዝያስ ሕዚ ኣወፅያ ቀደመ ይነበረን ብመሰረቱ ግን ኣነ ትኩረት ዝገብረላ ሓደ ነጋዳይ ሰሪሐ ክምልስ ይኽእል እየ ኣብ ውሽጢ 20 ዓመት ይኹን 15 ብውዕለይ መሰረት እዚኣ ከይ ተቆራረፀት እናኸፈልኩ እናመለስኩ ሰሪሕ እየን ዝበለ ነጋዳይ ኣብ ዘይሓሰቦ ጦርነት ተላዒሉ ከመይ ገይሩ መልስ ይበሃል እንዲያውም እንታይ ክግበር ዝግብኦ ካሕሳ እውን ይግብኦ እዩ ነጋዳይ እዚ ካሕሳ not only ልቓሕ ምንዋሕ ልቓሕ ምውሳኽ ኢንተረስት ክፀንሕ ምግባርስ ካሕሳ እውን ዝግብኦ እዚ ዝግብኦ እናሃለዎ እዩ ንብረትካ እውን ማለት ገንዘብካ መልስ ኢንተረስትን ወስኽ ታትሒዝካ ነበርካ ገዛ እንደዚኣ ኺላ እውን ብሰበይትካ ዘሎ ብጓልካ ዘሎ ብወድኻ ዘሎ ዓይነት ኣለሻ ዘሎ እዚ ተራእዩ ዘይፍለጥ ይበዓል ብመሰረቱ ናዚ እንታይ ዘርኢ ማለት እዩ ጠቕላላ ጭካነ እዩ ስለዚ ነጋዳይ ነዚኣ መሰሉ ክትጥቀም እዩ ሕዛ ቅድሚ ዓመት ተጀሚራ ዝኒኣ ኩነታት ንሓደን ክልተን ዘይኮነስ ንጠቕላላ ብሓበራ
ኣብ ውሽጢ ትግራይ ይሃሉ ካብ ትግራይ ወፃኢ ይሃሉ ነገራይ ትግራይ ብዝተፈላለየ መንገዲ ዝተጸገመሎ ናይ ሓደ ክልተ ኣብ ዝተጸግዑ ይኮና ንክርኢ ዘለና ማለት እዩ ኣጠቃላሊ ያውቱ ኣካል ናይ ጽንተት ዝኾነ ካሊ ኣካል ካብ ካሊ ክላት እውን ነገራይ ኣሎ ማለት እዩ ንሱ ጥራሕ ይኮን ዲያስፖራ ዘለዎ እውን ተጸልዎ ኣለኩ ኢንቨስት ገበረ ዲያስፖራ እውን ኣለኩ ክሻዕ ዲያስፖራ ትግራይ ዝጎድእ ናይ ኢንቨስትመንት ውድመትን ብጣዕሚ ዝተጨናነቐ መምርሒ ኣውፂኻ ነገዳይ ክጨናነቕ ምግባር ክበላላዕ ምግባር እዚ እንታይ ዘምፀዩ ያውቱ ኣካል ናይ ጽንሰት ገና ብትኹረት ክረአና ተገባኦ ነዚ ፈቲሕኻ ሰላምን ዕርቅን ሰፊኑ ከምና ንቡር ክምለስና ተገባኦ ስቲል ዘይተወደአ ኣብ ህቃነ ዘሎ ምስሩ እውን ክንቃለሶ ዝግበአና ዳግም ዘይምለስ ነገራይ እዚ ንሕዚ ጥራሕ ዘይኮነ ኩሉ ንኽመሓር ጥራሕ ዘይኮነ ወይ ድማ ዕዳዝየን ንኸይኸፍል ጥራሕ ዘይኮነስ ከም መሰል እውን ንቐጻላይ ሓደ ዓውዲ ኮይኑ ሓደ ሶሻል ኣካል ኮይኑ ሻዕ ዓለም ለኸ ዘሎ ጉዳይ ተቃሊሱ ኣብ መሰላቱ ንኽቃለስ ዝሕግዝ ትካል ኢሉ እዩ ተመስሪቱ ማለት እዩ ከቢድ እዩ ነጋዳይ ትበዓል ሃፍቲ ዝፈጥሮ ስራሕ ነይሩ ትመንእሰይ ተስፋ ነይርዎ ተስተማሃራ ሓይለው ተስፋ ነይርዎ ንሱና ዓድና ገደፈ ይኸደሎ ኢንጂነር ይኸደሎ ዶክተር ይኸደሎ መምህር ይኸደሎ ናይ ማማራን ጸገም ኣጋጢሞሎ ናይ ኢንጂነራት ጸገም ኣጋጢሞሎ ናይ ቴክኖሎጂ ሰባት ከም በብዘርፉ ዘሎ ምሁር ይኸደሎ ዓዲ ለቂቑ ይኸደሎ እዚ ተደልዩ ብደንብ ተዓቂድሉ ዝስራሕ ዘሎ ነገር እዩ ኣተገብረ መድናው እዚ ተወስኸ ነገር እንዳሕዘርካ ናይ ፋይናንስ ትካላት እውን ኣብ እግረ መንገዲ ይከለለልካ ዘናይ ፋይናንስ ትካላት ባህላስ ካብ ዘና ማይክሮ ፋይናንስ ጀሚሩ ማለት እዩ ኣብታ ታሕተዋይ ዘሎ ነጋዳይ እውን ሳተን ዝድቁሞ ሳተን ዘልቅሖ እንዲዩ ካብን ጀሚሩ ክሰብተን ባንክታትና ታይ ገብራ ኣለዋ ታይ ዓይነት እርምጃ ይወስዳ ኣለዋ ነቲ ነጋዳይ ብምድሓን ይኹን ወይ ድማ ናይቲ ነጋዳይ ፀገም ብምርዳእ ስራሕ ደሎ ዝብል ነገር እውን ሓዊሶ ምንታይ ነው ኣዘዱ ስግደዘን መሰረቱ 14% ሕጊ ድያ ንዝሎ ነገር መሰረታዊ ሕቶ ዝሓተትካያ ሕጊ ኮይና ብኣዋጅ ዝጸደቐት ኣይኮነትን ሕጊ ኣይኮነትን ዳይሬክት እያ ዳይሬክት ማለት እዩ በተወካዮች ምክር ቤት እውን ዘይጸደቐ በፌዴሬሽን ምክር ቤት እውን ዘይጸደቐ ኣፍታ ባንክ ገዥ ብሔራዊ ባንክ ገዥ ዘለዎ ሰባት 5 ድዮም 6 ዳይሬክቲቭ ሕጊ ኢሎም ዘውፅዋ እያ እዚኣ ድማ ማዕነንእያ መምርሒ ስለዚ እዚ ክተውፅእ ተኮይንካ ኣብነት ሕዚ ትግራይስ ኣብ ምንታይ ኩነታት እያ እንተኢልናስ ሕዚ ትግራይ ተወከልቲ ህዝቢ እውን የብላን ኣብ ፌዴሬሽን እውን የለን ኣብ ቤት ምክሪ እውን ተወከልቲ የብላን ኣብ መላእት ሃገር ኣብ ዝኾነና ስልጣን እርከን እውን የለና ስለዚ ንዝወፅእ ሕግን ዳይሬክቲቭን ኣይንሳተፍን ዘለና ማለት እዩ ስለዚ ንትግራይ ዝወፅእ ሕጊ ትግራይ ማእኸል ዝገበረ ኣይኮነን ማለት እዩ ትግራይ ማእኸል ዝገበረ ኣይኮነን ስለዚ ንሕና ሕጂ ዋላቲ ጠቅላላ 100% እውን ዝወደና ነገር ኢና ነተግብር ዘለና ማለት እዩ ሕጂ ምክንያቱም ኣይ እዚኣ ትክክል ኣይኮነትን ለኣብነት نحن حج انتهينا نزلنا نقدر تقرأي سي أب 3 عامات في وزر هافتس 3 عامات لسعاره اللي ينزل لقى حتى راح يكون ننزل نازي 3 عامات يرز يترفون يعانيون حزت راح يدي يخلون لك الناس انت نقح زي مخفال يكون تقليله 3 عامات نصرحون نزتري هافتون يودي مزول ስለዚህ ነዚህ ከምዚ ዓይነት ማሕበረሰብ እንታይ ዘልየ ነይሩ 14% ዳይሬክቲቭ ሕጊልካ መምርሒልካ ዘይኮንካ ከተውፅእ ዝግበአካስ ነዚ ብፍሉይ ክሓብየሉ ዝኽእል መንገዲ ቀጻሊ ሰላሙ ቀጻሊ ውሕስና ዝረኽበሉ ቀጻሊ ልምዓቱ ውሕስና ዝረኽበሉ ትዝወደመ ትዝዓነወ ድማ ናብ ሪኮንስትራክሽን ናብ ዳግመ ሕውየት ዝኣትወሉ ኢኻ መምርሒ ከተውፅእ ዝግባእ እምበር 14% ዓሚ ካብ ዝዓቐርኩም ወስ عامي كاوز جوركم وقرشي كاوز عقوركم وقرشس 14% يكون كتلقوا حزقبوكم إلا بنتم بانكتات ممرحي يومو عامي مالات ابترنا زنورة يا تقراي مالات يزي تقراي تواهي لا يكونتن تي تقلال تي شفان هاقراو بوليس غيرم يبنوصو
تهاجروا بوليس كن كم تزلك هذا اللغة نحنا نسافرن زلنا لأبنت كما غيركم زي 14% سي تقرأي وطرنت يعني لا هم خبز عقركم هو 14% يخم تلقحوا زي ما لا أبنت كلتا بليون عام خبز عقرنا يت 14% نايزي حدنا ترعته هاو إز باردن تنبكتها وزي مالت تقرأي كم تقرأي أو جي يعني لا سلازي بس أنصار زي نعوز متن بوليسي يكونن جن حقه يكونن ممرحية زي ممرح بزولنا حزاس لذي بز ممرح زينا نحنا نتغالي واز أيوة وطرنتي صنحن تتقرأ هايجن من هاتون ساعتهم نتهم زحلف شو من عامتها تكاد 9 عامتها صريح ميم ساعتكم جن كاف راح وص أي نيرتنا قاعد تقرأي بعلها تقرأي كاف راح وص أي صنيحهم لذي عندما ناوحي مثلني ناي شو من عامتها نخاون لعلون جزء خاخت وز جب خالتكم تمزول خالد دقافات خالت مباراتات عم زلوا غير مالتينا إنه نفتنا فاينانس توقع بانكتات تقرأي فاينانس تقرأي فاينانس تقرأي كنقول كل الناس كل زمن نايستي ناي مايكرو فاينانسات زلوا تكالات كبعض ديتة تعز مالتناي بزخون حزب بانكتات برقص نحن بانكتات كنا كسين خلي كم نقدر مخنياتهم كلتينا زعمونا ينقر الله من قستن سلامنا أمينات لكحنا تم بانكتات دما زي أمينة ملكهم هذه نسم نقادة سلازخونو تنكرش من خحاتو نايقدن نحراج وص نقرون نحراج نهوصو يمزدالي زلوي تم مايكرو فاينانسات دما خبدا دويت جمير كان حراج وص أون الله كان بعد دويت الله سوق الرن كم زلوون مستمز ملكتهم ساتون تزرارين أنا I think رمو خمس خلون تسفن قبر حستا أنا نزلنا جن أفتون جور زلنا إحنا سلامة وقالسي بانكتات كحجزالون كنقول كلنا بستقالة متن مستوم لعل زلوا هيد كارترا زلوا سات تناتي نجاداي زلوا سجم وسعة ريبورت ناقور بمعلتو بسرون كنكفلون كبزين غل أمينهم نزيك حجز غل سرحتك حجزنا خل كم زلوا من الطرح إحنا صاعد نجور اللمبر نصوم منجستي جارانتي يخوص دلهم زقبا أنا عناود منجستي جارانتي يخوص دلنا يقبا مهنياتهم سلام يحللنا سلام مالت منجست مالت سلام يزحللك من محدار يزفعلك سناي من محدار يزوكا سلازي نزي عدازي منجست خسر زلنا نحد حد بانكتات الجمع عدانا مستسرزة منجستي جارانتيو تلقاحنا نقاداي بو مسرن تم بانكتات كتانا قدومنا هنسوع نخيل نزينا ونسلامة وقال نسوع زلنا حزم مالتي كسر كله بانكتات كسر زخلوا تعدست منجست خك حصوز نجار الله مالتي يس منجستي سريز مالتكو منجستي كان يوعلو جباون كيغن كان يعلم بانكتات لابنت اوروبا حورت نيو افريكا لمعات بانك نيو نايستفعل لنا امريكا تكالات نيو كامبانتات نيو يعني اشتبك حنتي بليون نتقراي نمحوين تتدليو فيدرال منجست بيتلي قدماي بيتفت قدماي مينسترسي حنتي بليون دولار نتقراي نمدحانسي حنتي بليون دولار يفتال حتى تشكركر زلاسك حنتي بليون دولار توزح يكونت حاكم مزراس لازي حزون بونا منجست تقرايون حتى لنا بيتفت قدماي مينسترون حنتي بليون نقادا تقراي تدحن طغينا نقادا تقراي كو سريحو كو 9 بليون كو يخف له عامت قوري سلازي نت نقادا بمحقاز لعامتا 9 بليون قبر ندحر كفيلو منجست إثيوبياون يحول لمالتي سلامون وحس يخون لمالتي تنمعتون كم تنو لزلنا وحس يخون لمالتي سلازي بزي أنصار كنري خلنا حدا نعلم حقتات الله لأبنت أو سوماليا استجوار نقرات الله أو عدنا لأبنت دو إثيوبيا ما تلاقي هم نيرم تم نايبنا ممرتي نقادو تلاقي هم أقاتامي بسنك دركي تستلقى هو بنا وعلو بسنك درك جن تبنا ياتين سلازي منجستي عدا سرج الله مالت تجنور عدا أو كل السواليون كم عين تمساسل نجارات استجور الله يس بدفرتنا نحن نجار زقبنا كذي بدفرتنا حسنا نحن زار زقبنا نحن بصرف زي قمتنا ينجار كنا سلازي عدم ناسي كم تنقلت محور سوات عدا السر زلهم زنورة نحن كم تقارون نحن ما عدا خسر زلنا كل كن حاول تقولنا سلامنا ونوركم لا تقولنا غسلا يزخنا نتهاجر سلامون
ክምለስ ተኮይኑ ንሕና ዘለና ቅርና ኣፍሪካ ዘለና ታራውን ክንጫወት ተኮይናስ ኣብ ትግራይ ሰላም ንክፍጠር ናይ ትግራይ ኢኮኖሚ ናይ ግድን ክሓውኽ ኣለዎ ናይ ትግራይ ኢኮኖሚ ንሓይ ድማ ዕዳ ክስረዝ ክኽእል ኣለዎ ዕዳ ክስረዝ ክኽእል ኣለዎ ኢና ንብል ዘለና ስለዚ ባንክታት ስኢለን ቲ ዘለዎን ፀገም ንርዳእ ኣለና ብላዕሊ ንቲ መምርሒ ብላዕሊ ስለ ዝኾነ ዘለዎም ፀገም አንደርስታንድ ንገብር ኢና ኢንክሉዲንግ ቲ ማይክሮ ፋይናንሳት ግን بدنبي تحقاقنا كن وصو زغبنا زمن سلا زخنا تحساسيبنا تمخاخيرنا بدنب زتغيرنا ذا صقم زي ان خنوصا نبانكتات يكون مايكرو فاينانسات صاوعيت نقرب مالته تغست انا انت يردني بعلاقتي تግራዋይ ተነጋራይ ተግራዋይ ካብ አንበሳ ባንክ ካብ ወጋገን ካብ ደደቢት ወር ካብ ካልት ማይክሮ ናይ ኣብ ትግራይ ዘርካ ማይክሮ ፋይናንስ ዘርቃህ ብቻ ይኮነ ካብተን ካልት ናይ ዝዓዲ ዘለዋ ባንክታትና ተለቀጸኝ እዩ እቱ ከምዚ ዓይነት ፀገማት ሆነ መፍታሕ ተንካለት ባንክታት ውን ግደ ክልወን ኣለዎ ኢለ ዝሓስብ ትመጦን ይፈላለ ካብ አንበሳን ካብ ወጋገን ናብ ዝሕቱ ተግራዋይተና ሃተይ ዝብለን ተካላት ይንሳተን ኣጥኑ زحش ساي كأت نوسي دخوني خلي كف زبالة تلعب زبالة أو نوسي دخوني كأت بانكات كذا وصلنا كذا سلسلة كأت بانكات هون أصلاً تكرايز أجمع إذا نأتي نازني عنك بس أخذ على نزول حساب لأني سي نايتن كأت بانكات أفتنا إحنا بانكات نايتن بانكات نايتن كأت بانكات نحنا هم تجارو خبنا جادو تعينا نقول كبنا جادو هم تجارو كلناتي بانك كل زيناتي بانك نقول نجار اللي كلنا بانكي بيزنس دمبري ولينا لنا دم بيزنس حاصر يولي زرجنا بوردر بيزنس سلازي انتاينا نزلنا نقولهم بانكتات صقم تግራይ ተረዲዮም ምሳና ተማኺሮም ተዛትዮም تصقن ከመይ ክንዋጽኦ ከምዝግበና ተሐሳሲውና ንክንከይዲና ጻውዒድ ነቅርበሎም ሓደ ጽቡቅ ኣብነት ክንወስዶ ንኽእል ግን ወጋግን ለኣብነት 25% ወለድ ምሂሪ 25% بعقم ወለድ ምሂሪ እኹለ ይኮነን ስለዚህ ቀጻላይ ዝኾነ ቃልሲ የለይ ንኩሎም ባንክታቱን ስለዚህ ኩሎም ባንክታቱን ስም ከይላልና ብዘይ ገድስ ኩሎም ባንክታት ኣብ ትግራይ ዘለው ልዕሊ 17-18 ባንክታት ናይ ወጋግን ኣብነት ክተሉ ወጋግን ዝወሰደ መፍትሒ ኣበርቲዖም ክሰርሑ ኢና ጻውዒት ነቅርብ ከምቲ ዞርካ ይቅድም ያው ንግዲ የንሳቶም ናይ ሰብ ሃብት ሰብሲበን እየን ካብኡ ዝፅበ ትርፊ ካብተን ባንክታት ትርፊ ወሲዱ ወይ ደግሞ ብዘለዎ ሸር ብፅሒት ክወስድ ዝኽእል ዝደሊ ማሕበረሰብ ኣሎ ሸርን ሸይጣን እየን ክሳገረና ነገር ግን ሕዘሎ ኩነታት ዕለን ወዘኽፍራሉ ኩነታት ኣይኮነን ዘሎ ምክንያቱ ወዲሙ ኢሉ ንብለና ጠፊኡ ንብለና ኸሲሩ ኢሉ ንብለና እዚ ከዓ ነዊሕ ግዜ ዝፀንሐ እዩ እዚ ኣብ ምፍታሕ ናይ ንመን ግደ ክኸውን ይኽእል ነገር እስቲ ማለት ኣነ ክብሎ ዝደሊ እንታይ እዩ ባንክታት ናይ ሓባር ፎረም ተዘልወን ኢሉ ይዛመን ናይ ሓባር ፎረም ማለት ንዞብ ትግራይ ገጢሙ ዘሎ ኩነታት ነን ውን ገጢሞን እዩ ዝተዘረፋ ባንክታት ውን ከሎ ስለዚ ናይ ሓባር ፎረም የድሊ ናይ ሓባር ፎረም ድማ እንታይ ክረ ዘሎ ትበፅሑ ዘኒሆ ጉድኣት ብትክክል ተፀኒዑ ዝቐረበ ውን ኣሎ ገና የተፀናገር ውን ክህሊ ይኽእል እዩ ነዚ መሰረት ገይረን ናብ መፍትሒ ሓሳብ ከኣትዋ ተፀኒዑ ይትሽግር ዝተፀናዕ ውን ኣሎ ዘይተፀናዕ ውን ኣሎ ዞሮ ዞሮ ግን እንታይ እዩ ተወሳኺ መፅናዕቲ የድሊ ዝበሃል ተኮይኑ ተወሳኺ መፅናዕቲ ምውሳኺ ዘሎ እኹል እዩ ተባሂሉ ዘሎ ግን ኣብዚ ዘይተኻየተ ሰው ዘለዎ ግን ክካተት ከም ዘለዎ ሓሲበን ነዚ መስርሕ ውፅአን ኣብ ትግራይ እንታይ ንክንገብር ዝግበአና ዝብል ነገር ዝተፈለየ ነገር ክስራሕ ይርአየኒ ንምንታይ ዝተወሳነ ወራር ሻዕብያ 9 ዓመተ ምህረት ማለት እዩ መዓት ንብረታት ኣብ ኤርትራ ናብ ትግራይ ከኣቱ ዝግብኦ ኣብ በደንበር ዝተመለሰ ንብረታት ኣሎ ናይ ግለሰብ ይኹን ናይ መንግስቲ ማለት ኣብዚ ከም ጣዕንቶ ዝበልናዮ ክልተ ሃገራት ዝተገበረ ውግእ ስለ ዝኾነ ነዚ ብምርዳእ ክመፅኣ ስለ ዘይከኣላ ዝቐርያ ሃፍቲ ኣሎ ዝቐርያ ሃፍቲ እንታይ ተገይሩ ዝመስለና ኣነ ማለት እዩ ያው ራይት ኦፍ እዩ ተገይሩ ራይት ኦፍ ማለት ካንስሌሽን ብዛዕባ እዳ ነገራት ካንስል ዝተገበረ ነገራት ኣሎ ናቱም ንኣብነት ኣብ ሳላምበሳ ዝተለቅሑ ነገር ነይሮም ካብ ወጋገን ይለቅሑ ካብ ካልእ ይለቅሑ ነዚኦም ክግደዱ ይተገበረን ምንታይ ዘይተገደዱ ልዕሊ ዓቕሚ ናይቲ መንግስቲ ልዕሊ ዓቕሚ ናይቲ ህዝቢ ስለ ዝኾነ እንታይ ማለት እዩ እዚ ክልል እዚ ሓሲቡ ምስ ፌደራል ተራዲኡ ያው ፌደራል ውን ስለ ዝነበርና ማለት እዩ ተረዳዲኡ ካንስል ገይርዎ ኣይተገደዱን ካልእ ንብረቶም ክሽየጥ ክልወጥ ኣይተገበረን ማለት እዩ እዚ ሓደ መፍትሒ ይበዓሉ እቲ ኣንቶ
በቦምበር ጸርም ነራ ነገራይ አሽንካይ ካንስሌሽን ይዝብላና በቃ ለጋህ ምስራዝስ ብስሩውን መትከለ እግሪ ይግቦይ ወይ መትከለ እግሪ ብስሩውን ናይ ሕልና እንትናት ናይ ዝበጽሖ ናይ ስነአምራዊ ጸቅጥ ይኹን ጸገማትውን ካሳልዩ አሰልጢንካውን እዩ ናፍት ንግዲህ ከአቱ ዝግቦ ንምን ባርክብል እዩ ላዕልን ታሕትን ዘለምበር ተመቺዎ ወይ ድማ ሪህዎ ማለት አይኮን ስለዚህ ብዙ ነገር አለ ማለት ከመጋጣም ሆይነ ቀይ መስቀል ምን ስለሰራሁ ስለዝግባይ ናይ ጀነባ ሕግታት ኩሉ እዚህ መሰረት ገይሩ ዝተኸየደ ነገር የለን ግን ፈራሚቲ ኢትዮጵያ ኣብዚ ጉዳይ እዚ ፈራሚ ሻዕ ዝኾነት እቲ ኣወዘሎ መሰረት ሓሳባት ከተኸብር ይዘልዋ ከተኸብረላ ከተተገብረላ ማለት ስለዚ ሻዕ እዚ ከየዘልዎ ዝብል ግምት ኣለና ስለዚ ነጋዳይ ትግራይ መንጽ ጸገም ኣይኮነን ከምቲ ዝበሎ ድንበር ዘይብሉ ዓዱ ጥራሕ ዘይኮነስ ኩሉ ከም ዓዱ ሓሲቡ ሻዕ ጫፍ ናብ ጫፍ ዘልምዕ ማሕበረሰብ እዩ ብልምዓት ዝኣምን እምበር ብኻልእ ዝኣምን ማሕበረሰብ ስለዚ ዘይኮነ ንዓዲ ልምዑ ንዓዲ ናብ ዕብየት ጎደና ናብ 11 ነጥቢ ናይ ዕብየት ስታይ ዘብፅሐ ማሕበረሰብ ዳ እምበር ኣብ ማሕበረሰብ ኢትዮጵያ ጉድኣት ዝፈፀመ ነጋዳ ኣይኮነን እዚ ስለዚ እዚ ተፈልዩ ክረኣይ ዝግባእ ነይሩ ዝኸፍሎ እውን ፌደራል መብዛሕትኦም ከዓ ትካላት ፒኤልሲኦም ሼር ካምፓኒ እዮም ናበኦም ግብሪ ዝኸፍሉ ፌደራል እዮም ዝኸፍሉ ስለዚ ትግራይ كله جبروني زبزح نا فيدرال استذكر نراين تم تكالات مولا نابين جبري استذكر فيدراليا شر كامباني كومبانيات هاسلو زخنا مات كندي صراحتنيا ان هاجر حقي فنير لا راشة استقراي ناي نيتيبياس ناي انكام ريسورس دامبر ودقت انت طواريتون ግን አይኮነትን መስረ ዝውን ይተራየን ዝግለ ዝነበረ ሓሳብ ተልእምካ هو أفتن فاينانس تقامات زلع الخيو يشتكوا وسخ قليتهم يوم تمحواتي كنت هيك وسخ دلي كمسكين أزقبين ون الله ديريفتي لله 3% ولا أخو لي يخون أم بساون ولدنا قطعة العيل الله نولد ولدنا قطعت ولدت راح حوي سوا زول لمبر ناي ولدنا قطعت العيل الله وقاقن 15% العيلو أم بس هانتاي خمعيت السنة علم بوليس سلازلهم تي بورد زوسنا زوسنا عاوز كيمس جو خن هو يحل هذا حد نقدر تقدر تسلم مالتي وقاقن بورد وسينو 15% قافتنا قاعداي ندير ميرو عم بس خذي أنا مكبارسي هاي تسجل هو حتيتنا يومي هو هو أنا حتيت حزيني بس وقاقن عند السود دليت رخوني نايتون بنك دليت يزوسن زي ملو زي بلا كل تسجل ما يتردون مالتي نو هيكونه تايلو من تلك زمول نلس زهاود نعي تا ناي ولد انت قطعت انت دمير هيا لعلي 3% أمزولها تدمروا سخوني خيري أيوة تزبحال زلوا فنتات غير كالي زيكو نصحنا خالكا مفعلنا خالكا زغر خاي جنزر يقول الزيس يكفل كان لهم مسرح كنير كا حاجه يكفل كان زي اخل عنا كان او سايتهم فولي سالني بعلمنا راي زي فولي سالن ما بتقرا كاتي ስለዚህ 15 ወጋገነ ቦን ዘለው ሓይሮም ዘለው በተትግራይ ካነ ካብ ባንኮን ተለቀሐይ ባንኮን ከፋላይ ኣብ ባንክን ቆጣባይ ስለዚህ ተንቆም ዘሉ ዝበራታሉ ተግባራት በመውሰድ ሓደ ረአያነት ክሎ ይሆን እንጂ እንታይ አሳዚን ከሮይ ايوه ترديني ناي وغاغ ترديكاي ተፈላላይስ እንታይ ቆም ايوه ترديكاي ناي وغاغنكو 15% وحده يكونن كوينا وحدي كوينا نزلنا اخلي يكون هو اخلي يكونن نزلنا لمنتاي يسرز حدا ጉዳይ مسراز ብቻ ይሆን መበራታተዒ መሊሱ ናብ ስራሕ ንኻኣቱ ብዘኽእል መልክዑ ሓደ ነገራት ውን ይገበረልና ዝብል ነገር ይተወቶ መፍትሒ ሱኒት መፍትሒ ይኸውን ዘም ከዓቶም ዝምልከት ተነጋራይ ማሕበረሰብ ወከልቱም በዓሉን መንግስቲ ትግራይ ኣሎ ናይ ፌደራል መንግስቲ ኣሎ ብሔራዊ ባንክ ኣሎ ካልኦት ባንክታቱን ኩለን ተነ
تلقيهم ملاس عوي وزن تقرأي تسأقهم تردين حبيرهم كسر حلو خل عدل كفتر خير له طبعا جمزيس زي قال الفتح معرف قال له خطفت حتى قلنا نجاري كم تستوى على أنا $1 بليون تسأقم بملؤ تقرأي كاب عدخت خطف أتقرأي وي تاي كحنا قبي تاي خاط قرأ لازم سوق خالي تسأقمي قلت أسرع حمشان تقول نجار سيقولن بانك تعتنا له قرأي بأناني تا زياس سوق ناو كيد نتأكد الله قرأ مقدوفة أسرع حمشان مقدوفة ملؤ بملؤ كسر ذا أو قد نجارات تطويلان خلنا نطوع زلنا كم نجارو أو قد نجارين تطويلان كسر ذاو بس من تنجارين مش من قست نجارين من قست عين كومبنسات كجورة لا بس أنا عاتي سر ذا بمن قست بلوخ سر ذا لنا نطوع زلنا حزن حتى تلنا نحنا كوت لك حتينا نجارين حتى لنا نبص أو حتى لنا نوجاجنون حتى لنا كلهم حتى لنا نعم بس تحتهم تلاها تايولو نصوم دلوا إذا كذا الله أنا كحتى تايد الله هنا أو نصوم دلوا تولدن تا أنا ولدن تقطعتن تلا علاس العسرة 5% لازم حدا يمسنا وجاجن مسنا وجاجن حدا يمدول زلوا ولا تكالكا يعني ولا تكالكا أي حلو تخفلت وأنا عدو تخفل يوني أو مالتي توصي بس اسمع أو كلهم بنكتات قديتها دام ورقة زوجهم نقدرون كلهم ورقة استوهم له خفول زي زدول له خفول زي أواجن كي بالخوة ذي حلف أفتن عقار الله أحد بس ركنا مسجونهم مزجبنا خالد نو هذا الله فانا عقار الله أحد ولا لا حد خالد خمس ولا لا هو فانا تقول الله بس ركنا مسجون مزجبهم ببرد أو سينو نايز موت وصلهم 9 قلن يروح 9 شعات يروح 9 5 يروح تلك احت خينهم نايز موتو ملؤ محرق يرل حزخم عينت كبارات تعلو احنا خمنا قادون ازرخنا يمدياون ناغر لهم سبينا تون خدت بانكتات جن تي بايزو يتزولقوا احنا زلو ناي خلت سيف لخن ناي خلت سيف ناتخا ناتو سيف فانا وناي سبيو تما بهر الرجال ذني بانكتات زمنا انترناشنال بانكتات وناي حزبيو بتو بانكنا حزبيو بيراو بانك من الوقت بانك ريجوليت يجبر يخون يمرح يخون مرن تخلي نحزبي جنزب يزي فلتيو سلام تزغون أنا تزي قاتل أنا تزي قاتل تنقاري بعد خفلي خفلون قديت على ولا نايم خفال قديت على أجريمنت أتيو أتهزبيو ما وصايله فانا عند حرس رزقينو فانا جمهوري نوح زي ظرف زي طبعا دبيت ونسخت قتل الوايد يتحسن أنا بقدامي حد مدرخ ناتخافلكو سبعي سبعين تلاقي هم سبعي برخاو فيرو تسويه تحسبيتي من نجار يبلان كفلت بحاله نجارات كم زلوا عوي مدرخ بزمل كتم حلفتم خلعت سميعي ولا خي سلازم زمكم زلوا بيتالي دمو تناي فيدرال منجس حد بدايو بعوي خنق على سلز قبنا بداي كوينو عاوزي كن هو زقبنا فتحوني إنها إلى سلز حبسي أنا زي أتنو ونسي فتحهم أخلون قال لي زي بهالمحبرة سوسي كابد دبي تلاقيه ولا تلاقيه ولا تسخف له سبعي برخاو فيرو تسويو سبيت ولا دقو بغندي فتنا بغندي مكرانا عبيت كفلت بحالو نقرات كفتري عطعنا ونفتح عم هابس دخمت كم زلنا ون كنوصلو ديولنا لنا بتعم دخمتي كويس ولا كذا الله لمتى دفانا ذا العلل كذا الله كلنا نايفانا أثر ختلك حدا قوم مسراس خم فانا محدا قوم مسراس نادولو ورقة نحد جزء ننكح كحك ندخل زلهم توم نيت قرابان كتاب بحلو كوينا نقول زلنا نتكلم كوينا زلنا أبيروم ناخدنا تخكله خونين كوينا نقولهم زلنا أفتي بانك ناخدنا تخكله خونين يدخلوا زلهم السطر حيكون تعم تقرأه أو الساعات دي حسها كان بسبانك ويكوجاجن كحد بانك تلقي حد نحر ذي خفيلك كوخل بانك تلقي حد وصبات بيهراو بانك زورو دم مرحلو عبيت لك احتوى هاي لستاكي ضريو طاكل سيستم الله وي سب ستاندرد وي ان بي ال ولا سب ستاندرد ان بي ال قال لنا خدله نا انت عاتي بزي مخفلك خلوت بانك تطول حيلك اي لك لازم خلي بانك كوات خلي جزات حيتها خلي جزا لسه ما انت تتحيزات كذا لا جزا حدا بانك حيزو خلي جزا هي هذا خانه هفت خلي جزا تلقيها نخليك تأنك وهتصيرك سريعا نتخفي ولا يدخل تلك أحلى يتحنت كذا من تاي أفتح حميم الله طلع لا تور الناس مغنيات حميم الله سلذي خفر
ስለዚህ ብጣዕሚ መዋጥ መዋጥ ጠፎ አመዋጥ ራት የለ ተነገራይ እንወይ ዚና ሓባር ቃልስ ዘድልዮ እዩ ዝመስለኒ ባንክታት ግዚያዊ ምምሕዳር ትግራይ ናይ ፌደራል መንግስቲ ብሄራዊ ባንክ ናኻልአት ፍታሕ ክልሽሉ ይግብኦም እዚ ኣፍቱ ነጋዳይ ኣፍቱ በዓል ሃብቲ ፀገም ዚ ሓቢሩ ንኽፍታሕ ኣብ ቀረባ ግዜ ኣብ ሓደ መድረክ ተረኺበ ነይረ ኢለኩም ይቀደም